عشق جي امتحان ۾ آهيون، ڪنهن انوکي جهان ۾ آهيون. عشق جي امتحان ۾ آهيون، ڪنهن انوکي جهان ۾ آهيون. ۽ هيء دنيا لڳي پئي بازار، هيء دنيا لڳي پئي بازار، پاڻ هڪڙي دڪان ۾ آهيون. هيء دنيا لڳي پئي بازار، پاڻ هڪڙي دڪان ۾ آهيون. ۽ نيڻ تو جو کڻي نهاريو آ، نيڻ تو جو کڻي نهاريو آ، ساري محفل جي ڌيان ۾ آهيون. نيڻ تو جو کڻي نهاريو آ، ساري محفل جي ڌيان ۾ آهيون. ۽ سچ تي سوڀ سولڙي ڪونهي، رهزنن جي نشان ۾ آهيون. ۽ گل کي ماڪ چميون ڏيندي چيو. هاڻي تنهنجي امان ۾ آهيون. واه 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 وڏي واه مهرباني تمام ۽ تمام خوبصورت رضوان ڏاڍو سٺي هونء به رضوان جي شاعري سڄي ڏاڍي خوبصورت ۽ سٺي آهي پر تمام سٺي غزل جي توهان چونڊ ڪئي وڏي مهرباني. ۽ مان هاڻي جنهن شاعره کي اسٽيج تي اچڻ لاء سڏي رهي آهيان اڄ هو جيڪا ڊريس ڪري آئي آهي ته ان جو ئي جيڪو شاعر آهي ٿر جو ئي شاعر آهي حليم باغيء جي هڪڙي سٽ آهي جيڪا اڄ بختاور ڄام تي ايڏي ٺهڪي ٿي اچي ته هوء باغيء جي گيتن جهڙي ڇوڪري آ. سو هوء باغن باغيء جي گيتن جهڙي ڇوڪري توهان سڀني جي ڀرپور تاڙين ۾ بختاور ڄام. مهرباني خانه اڄ مون کي وتايي فقير جو لطيفو پيو ياد اچي ته عزت سڄي ڪپڙن جي آهي. ماري ڇڏيئي بختاور ايڏي پياري پئي لڳي. چاهي ته سڀني کي خبر هوندي ته منهنجو ٿر سان تعلق آهي ۽ هي منهنجي ابن ڏاڏن جي منهنجي مائرن جي ڊريس آهي منهنجي الاهي خواهش هئي مون پوئين سال امڙ کي چيو منهنجي دل ٿي چئي مان ٿري ڊريس پايان ته مون کي امڙ چيو ته تون ضرور پائي اچجان مون کي الاهي شاء به فيل ٿيو مون سوچيو الائي ڪيئن لڳندو عجيب لڳندو پر هتي اچي سڀني مون سان تصويرون ڪڍرايون ته مون کي الاهي احساس ٿيو ته مون کي گهڻو اڳ ۾ پائڻ کپي ها اها تصوير ۽ اهو ڊريس سوري ۽ مان جيڪو آهي سو اڄ جڏهن هي ڊريس پاتي ته مون پنهنجي ماء کي به ڏاڍو ياد پئي ڪيو ۽ مون هڪڙو نظم لکيو هو منهنجي امان تي ٽي چار سال پهرين جيڪو فيس بڪ تي به الاهي شيئر ٿيو آهي پهرين به مون پڙهيو آهي ۽ پهريون دفعو مون پڙهيو هو ته ادا احمد سولنگي به موجود هيو ۽ مون ڏاڍي مشڪل سان پڙهيو هو پر هاڻي آئون سمجهان ٿي ته آئون ايتري همت ڪري وئي آهيان ته آئون پڙهي ويندس. توهان سڀني جي محبت گهرجي. منهنجي ماء سکان ڏانهن مخاطب ٿي مون لکيو هيو. تنهنجو وڇوڙو ائين ٿيو هو، تنهنجو وڇوڙو ائين ٿيو هو، راند رهندي مون هو سمجهيو، وئي پاڻي ڀرڻ آ منهنجي ماء. راند رهندي مون هو سمجهيو، وئي پاڻي ڀرڻ آ منهنجي ماء. الائي ڪهڙا هئس من تي گهاء. ڪنهن هو سوچيو ته نه ورندي پاڻياري. ڪنهن هو ڪنهن هو سمجهيو ته نه ورندي پاڻياري. دلا ڀڄندا ۽ دليون ٽٽنديون. جيون سارو سڪندا تنهنجا ٻار. واھ واھ. سهڻي نه هئين سسئي نه هئين. سهڻي نه هئين سسئي نه هئين. پر ساقي جي ساٿياڻي هئين. واھ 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 واھ. ڇو تون ڪمزور ٿئين. ڇو تون ڪمزور ٿئين، اڄ به ڪا رڙ ٻڌان ٿي، اڄ به ڪا رڙ ٻڌان ٿي، اندر ۾ آئون ڏڪان ٿي. ڪنهن ماء جو ته ناهي وڇوڙو، اهو سوچي آئون جهڄان ٿي. ڪنهن ماء جو جو ته ناهي وڇوڙو، اهو سوچي آئون جهڄان ٿي. تنهنجو آخري سفر ۾ اڇو ويس ڍڪيل ٿڌو جسم ۽ تنهنجو چهرو ياد به ناهي امڙ! تون ڪهڙي پنڌ پئيان اسي مون کي ڇڏي منهنجي ماء اهو به ڪونه توکان پڇيم ۽ ڪيئن موڪل ڏنم ڪجهه به ياد ناهي منهنجي امڙ! مون کي دک ۽ خوشي جي ڪائي خبر نه هئي. مون کي دک ۽ خوشي جي ڪائي خبر نه هئي. ههڙو هاڃو ٿيڻ جو به شايد پتو نه هو. ها پر ڳالهه ٻڌي ٿم ته ڳوٺ ته ڇا، ها پر ڳالهه ٻڌي ٿم ته ڳوٺ ته ڇا پر سمورو ديس رنو هو. هر ڪنهن جو هت هانء ڇنو هو ۽ هر ماڻهو ان پيار تي رشڪ ڪيو هو ۽ هر ماڻهو ان پيار تي رشڪ ڪيو هو. ڄام لاء سکان ڪيئن سر ڏنو هو. ڄام لاء سکان ڪيئن سر ڏنو هو. پيار جو هڪ نئون داستان جڙيو هو. پيار جو هڪ نئون داستان جڙيو هو. تنهنجو وڇوڙو ائين ٿيو هو. تنهنجو وڇوڙو ائين ٿيو هو. مهرباني. تمام تمام پيارو تمام تمام خوبصورت هڪڙي ڌيء جي پنهنجي ماء کي ڀيٽا هئي. ۽ ڪيڏي دل سان هئي ۽ هيء ڌيء اها بهادر ڌيء آهي جيڪا ڄام ساقيء جي نياڻي آهي ۽ هڪ دفعو وري بختاور ڄام لاء ڀرپور تاڙيون ٿيڻ گهرجن. بختاور جيڪو ڊريس پائي آئي آهي اهو ٿر جو ڊريس آهي، ٿر جي مٽيء جو ڊريس آهي ۽ ٿر جي عورت جو ڊريس آهي. واھ.